پیغمبر خدا گفتن روز قیامت خداوند با 4 نفر 4 گروه را متهم می سازد. 4 نفر 4 شخصیت قطعی و 4 پیغمبر 4 گروه را خداوند متهم می سازد، زبان کوتاه می گرداند. علی الاغنیا به سلیمان علیه السلام، بایها را راست می کند، بایهایی که در دنیا نماز نخواندند و دولت و سولتشان سبب شد و اونها را نگذاشت که اونها نماز خدا را بخوانند، اینها را راست میکرد. از خداوند میپرسید است چرا نماز نخواندی؟ این شخصی با دولتی که بی نماز از دنیا گذشته است میگفت است، چی میگفت است؟ میگفت است پروردگارا ملکی زیاد داشتم، دولتی زیاد داشتم، بی نهایت دولتم هیچ حد کنار نداشت، از این خاطر به حساب امونها وابسته بودم، با دوادب امونها وابسته بودم، نماز نخواندم. پروردگار حضرت سلیمان میخیزاند، میگوید ای شخصیت، ای کور، ای ابله، تو مثل حضرت سلیمان مال داشتی؟ حضرت سلیمان چنان مال داشت که اگر تمام طبقه های همین زمین اگر میخرید تا حال پول او رسنده بود، لیکن بازم این در ذکر خدا بود، در یاد خدا بود. کو این آدمی با دولت چی میشد است؟ متهم میشد است، زبان کوتاه میشد است. و علی العبید بیوسف علیه السلام، بنده ها، کسانی که خدمتگار آدم های با دولت هستند، غلام ها خیزانده میشوند، چرا نماز نخواندی؟ میگفت از پروردگارا من غلام بودم، من به خودم سرور و مولا داشتم، من وقت نیافتم که عبادت کنم. حضرت یوسف پروردگار نزد این غلام حاضر میکند، میگوید یوسف هم غلام بود، در دست عبدالعزیز، در دست زلیخا این غلام بود، لیکن عبادت خدا را ترک نمیکرد. این بانه شما برای شما دستگیر نمی شود. و علی المرضا بی ایوب علیه السلام، آدمانی که در حالت بیماری نماز نمیخوانند بی نهایت زیاد است. اینها را وقتی خداوند زنده میگرداند و میپرسد چرا نماز نخواندی؟ میگوید پروردگارا من بیمار بودم، من بیمار بودم، من نتوانستم از جای خود خیسته نمیتوانستم، پام کار نمیکرد، دستم کار نمیکرد، بدنم شق شده بود، فلج بودم، از این خاطر من نماز خوانده نتانستم. پروردگار حضرت ایوب میارد، میگوید ایوب بیمار بود. راویای کتاب میگویند حضرت ایوب 18 سال بالای ریگ خواب بود، 18 سال بیمار بودند، از جای خود خیسته نمیتونستند، لیکن بازم این دعا میکردم پروردگارا تمام بدن من اگر درمند باشد من راضی هستم بجز زبان من، خدایا زبان مرا بسته نگردان تا که در یاد تو باشم. 18 سال بار عائلش گفت ایوب، گفت تو پیغمبر خدا هستی، دعای تو خدا میشنود، دعا نمیکنی که خدا به تو شفا دهد. حضرت ایوب گفتند ای زنک، گفتند چند سال راحت دیدم؟ گفتند 80 سال بالای راحت بودی. سال شد. گفت به خدا قسم، گفت من از پروردگار خود شرم می‌دارم طلب شفا کنم تا زمانی که اگر 90 سال بیمار نشوم، تا اگر 80 سال بیمار به سوی خدا نشوم که راحتم و بیماریم برابر نشود، من از خداوند شرم می‌دارم طلب شفا کنم. خداوند مریضها را میگوید شما مثل ایوب بیمار بودید. Имрӯз аксарияти мардуми мо дар ҳолати беморӣ намоз намехонанд. Дар беморхонаҳо ку билкул намоз намехонанд. Вақте дар ин хел ҳолат намоз фарз бошад, пас чӣ ҷои ин сардарду ин фишори хуну ин доманаву ва дигар касалҳое ки дар мо ва шумост? Дар беморхона ҳам вазифаи ҳамаи мо ва шумо чӣ аст? Намоз фарз аст. Агар чеҳраи мо тарафи қибла ҳам ки набошад, агар рӯи мо он тараф ҳам ки бошад, агар ҷойгаҳи хоби мо бенамоз бошад, агар либоси бадани мо бенамоз ҳам ки бошад, бо ишора бояд намоз хонем дар дохили беморхона. Агар касе набошад ки ба мо ёрдам кунад, агар ёрдамчӣ бошад, бо тариқи авло дар гардани мо ва шумо намоз фарз аст. Агар дар ин хел сурат соҳиби маслак бигӯяд, касе гӯяд ки дар ин хел ҳолат дар гардани ман намоз фарз нест, вай кофир мешавад, бигӯяд. Зеро ҳукми худоро чӣ кор кардааст? Вай инкор карда истодааст. Ба одамҳои бемор худованд рӯзи қиёмат ҳазрати Айюба далел мекардааст ки чаро намоз нахондӣ? Айюб ку бемор буд, намоз мехонд. Ва ала алфуқаро би Исо алайҳи ссалом. Лекин одамои фақир, одамое ки фақир буданд, одамое ки камбағал буданд дар дунё, инҳо вақте ки хезонда мешаванд ва аз инҳо пурсида мешавад, инҳо мегӯянд ки мо парвардигоро гурусна будем, фақир будем, нодор будем, аз саҳар то бегоҳ дар дукон нишастем ки як суме барои зиндагӣ пайдо кунем. Худованд ҳазрати Исоро меовардааст, мегуфтааст ҳазрати Исо чунон фақре доштанд, чунон камбағале буданд ки аз дунё гузаштагӣ дар ҳеҷ ашёи зиндагӣ аз пасаш мерос намонд. Ҳатто як косае аз хонадони ҳазрати Исо мерос намонд, ҳеҷ чиз дар зиндагӣ надошт. Худованд мегӯяд Исо ин қадар фақир буд, ин қадар нодор буд, лекин намозша мехонд. Фақирҳоро дар онҷа бо ҳазрати Исо муттаҳам месозад.